جی شرپداراں، روچگ ءِ دگہ یک مول و مرادے آئی ءَ حکم زوری یا حکم منگ یا کہ گپ ءِ منگ۔ روچگ ءِ دومی مزنیں مول مراد انسان ءَ چہ اللہ ءِ حکمانی پاسداری کنائینگی انت، آ پہ اے گپ ءَ راضی کنگی انت کہ خداوند ءِ نیمگ ءَ ہر حکمے کیت، آ ہر وڑا منگ کپاں، ہر اطاعتے تابعداری کہ آ کنگی، آ سوائے اللہ ءَ چہ ابید دگہ کسی کنگی نہیں، آئی دیما وتی سر ءَ را جہل کنگی۔ یک مسلمانے اللہ ءِ ہلار کتگیں چیزاں ہلار زانت، و گڑا اے گپ ءِ نشانی ءَ دنت کہ اللہ ءِ دیما آئی سر جہل ایں۔ اگاں یک مردمے روچگ داری، اللہ ءِ رسول ءِ، اللہ ءِ مکن کتگیں چیزاں را گپاناں ویل نہ کنت، گڑا اے وڑا روچگ داروک ءِ واسطہ ہچ فائدہ نہیں، بزاں کہ آئی ءَ را حکم نہ زو۔ ایوکا شد و گژن، اللہ تبارک و تعالی راضی نہ بی۔ ایوکا گژن بیگا، ایوکا شد ناہار بیگا، بلکہ اللہ تبارک و تعالی راضی نہ بی، بلکہ اللہ گوں راضی کنگ لوٹے۔ روچگ دارگ واسطہ ہما چیز کہ ترا مکن کنگ بیتگاں، ہما چیز کہ ترا اجازت دیگ نہ بیتا، آ چیزاں وتارا کہ تو دارے، گڑا اشی اللہ ءِ حکم زوری، گڑا چریشی اللہ تبارک و تعالی تابعداری ءَ، دومی مستریں لوٹ روچگ ءِ اللہ ءِ تابعداری اور روچگ ءِ دومی لوٹ ہمشی۔ جی شرپداراں، منی کرا روچگ ءِ سیمی کرد لوٹ ہمشی کہ آ جوانیں کردے ءِ واہند بکاں۔ روچگ ءِ سیمی مقصد، سیمی مطلب ہمشی کہ انسان ءَ را کردا شر بکاں، انسان ءَ را شر بکاں۔ روچگ پرہیزگاری ءِ صفت ءَ پیداک بکاں انسان ءِ تہا، انسان کہ استیں سلیں کاراں چہ وترا بداری، خداوند ءِ رضا چہ ابید دگہ ہر وڑیں کار کہ استیں آہاں را کہ استیں مکن، آہاں، یعنی جوانیں کرد روچگ انسان ءِ تہا پیداک کن۔ انسان کہ روچگ بی، آئی کرد بایدیں جوان باں۔ ہمے رنگا باز بر ما شما اشکتا کہ یک مردمے گوں تو کہ ناچاکی کنگ لوٹی، گڑا تو آئی را گوشے کہ ما روچگاں۔ بزاں کہ روچگ تئی کردار را شر کن۔ اگاں تو تئی کرد جوان نہ بنت، تو کرد شر نہ بنت، تو ہمے بفہم کہ استیں، بزاں روچگی آ تقاضا کہ استیں، آ ما پورا کنگا نہیں۔ جی شرپدار، اللہ ءِ موجود بوگ ءِ ستک ءَ روچگ تئی دل ءَ نادینی۔ ایوکا مردم ءِ دماغ ءَ اے گپا نادینی کہ من اگاں براں، گڑا اللہ تبارک و تعالی منا گندگا ایں۔ پمیشکا روچگ کہ استیں، آ اللہ ءِ صدق ءَ تئی تہا نادینی کہ اللہ ءِ استیں، یک پیدا کنوکے استیں کہ اے کمرہ ءِ تہا منا کس گندگا نہیں، منا کس گندگا نہیں، آپاں منی دیما ایراں، نایاں، پروٹاں، سازاں، چیزاں کہ منی دیما ایراں، بلے اللہ تبارک و تعالی اے وقتا کہ استیں منا گندگا ایں۔ تو پمیشکا روچگ دار ءِ تہا اللہ ءِ موجود بوگ ءِ صدق ءَ روچگ دار ءِ تہا، روچگ وتی دار ءِ تہا ہمے چیز نندی۔ جی شرپداراں، روچگ دار ءِ تہا دگہ یک چیزے کہ آ قیامت ءِ صدقیں۔ روچگ دار ءِ تہا کہ چہ روچگ دارگ ءَ انسان ءِ تہا قیامت ءِ صدق پیداک بی۔ اگاں نہ ہچ شیں مردمے 12 ادار ءَ بغیر داں کہ 15 ادار ءَ، لہتے جاگہ کہ استیں 18 ادار ءَ، 20 گھنٹہ کہ استیں انسان روچگ بی۔ انسان اے واسطہ روچگ بی کہ انسان گوشی کہ منا یک روچے جواب دئیگی۔ اگاں ما روچگ مباں، بچا قیامت پرچا استیں؟ قیامت اے واسطہ استیں کہ شر ءَ را شر مز برسی، خراب ءَ را خراب مز برسی۔ پمشکا روچگ دار ءِ تہا قیامت ءِ ستک ءَ را نندی کہ من وقتے کہ روچگ باں، گڑا یک روچے کہ استیں، آ روچ حساب کتاب روچیں، آ روچ ءَ را منا را منی مز دیگ بی۔ بزاں کہ روچگ قیامت ءِ ستک ءَ انسان دل ءِ تہا کہ استیں، یک مسلمانی ءِ زند ءِ تہا محکم کن، نادینی آئی ءَ را محکم کن۔ یک مسلمانی اے گپ ءَ یقینی کہ آئی ءَ روچگ نہ داشت، گڑا مز روچ ءَ یا کہ قیامت ءَ آئی ءَ را اے حساب کتاب روچ ءَ کہ استیں آئی ءَ را اے جست بی، پرچا کہ فرض وقتے کہ ساقط بی، فرض کہ استیں انسان سے وقتے کہ فرض کہ یلہ بی، فرض جست یقیناً بی، و ہمے رنگا روچگ یک فرض وقتے کہ تو روچگ ءَ را کہ استیں تو ندارے، گڑا یقیناً فرض جست بی۔ جی شرپداریں چاروکاں یا شرپداریں اشکنوکاں، روچگ کہ آ انسان ءَ را دگہ چیزے کہ آ بخشائی آ فرض شناسی ایں۔ بگندے اے پلوا من تو کسے دلگوش نہ کتا۔ روچگ انسان ءَ را ہمے زانت و مارشت ءَ ودی کن یا ہمے مارگ ءَ داں یا ہمے فکر ءَ داں کہ آ کسی گوشگ ءِ سرا نہ، بلکیں وتی اللہ تبارک و تعالی ءِ گوشگ ءِ سرا کہ استیں نوشگ ءَ یل داں، ورگ ءَ یل داں، وپسگ ءَ یل داں، عیش ءَ یل داں، آرام ءَ یل داں، پرچا کہ اللہ ءَ را آئی ءَ روچگ کنگ ءِ فرض کنگ گوشتا۔ پرچا کہ فرض شناسی انچیں چیزے کہ فرض شناسی کہ یکے تہا بی، گڑا آ آٹومیٹکلی آ دگہ چیز کہ استیں بیان با۔ جی شرپداراں، روچگ دگہ چیزے کہ انسان ءِ تہا کاری، آ بردباری، بردبار، بلوچی لفظ یا کہ اوپار۔ اوپار۔ مثال برا، روچگ انسان ءَ بردبار کن۔ چون بردبار کن؟ آئی تہا صبر پیدا کن۔ 15 گھنٹہ، 16 گھنٹہ یک انسانی کسے نوا ورگا چہ وتر دیر داشتا، بازیں چیزاں چہ وتر دیر داشتا، گناہ چہ وتر دیر داشتا، یقیناً آ توکا چہ بردبار بیگا، توکا چہ چی بیگا، محکم بیگا ہیں۔ صبر وقتی کہ انسان کن تو دنیا توکا ہما مردم کہ استیں آ کامیاب بیتگ، آ صبر کتا۔ صبر کنوکیں انسان کہ استیں آ یقیناً اوپار کنوکیں انسان کہ استیں آ صبر کن۔ تو شریں لیڈرے بے، تو صبر مکنے، تو شریں لیڈرے گوشگ نہ بے۔ تو شریں سیاستدانے بے، تئی تہا صبر و بردبار مبی، تو کسی شریں سیاستدانے بیت کت نہ کنے۔ تو گوشگ مول مسی کہ دنیا ءِ ہر پڑ ءَ کامیاب انسان ءَ رما بچاریں، آہانی توکا اوپار ہستیں، صبر ہستیں۔ تو ہمے رنگا روچگ دار دیما وڑ وڑیں نیبگاں، تاماں ایر کنگ کہ باں، آ کسے اشاں نوا نچشی، آ چیونکا روچگ کسے انسان تہا بردباری پیدا کن۔ آئی نیمگا بلکہ نچاری، اے واسطہ نچاری کہ آ بردبار ہیں، آ توکا چہ محکم ہیں، آ توکا چہ مضبوط ہیں۔ جی شرپداراں، روچگ انسان تہا دگہ چیزے کہ آ کاری، آ پلگاری، صاف ہیں، سترائی۔ منی جند، ما اے وقت کہ روچگ ما سک بولڈ آں۔ بولڈ آں، من نہ ترساں چیز تہا۔ چیز میں سبک کاں۔ ہر انسان یقیناً اے چیز بھی، توکا چی اندر روچگ کسے مردم سبک کاں، پلگار کاں، مردم بولڈ کاں۔ پلگار، روچگ انسان پلگاری منی معنی اشی کہ آ تئی کسے ہما حیوانی، ہما حساسیت کہ تئی انسان تہا کہ استاں، واہشت کہ استاں، انہاں ختم کاں۔ انسان کسے واہشتاں روچگ کہ تئی ہما حیوانی واہشت کہ استاں، آہاں ختم کاں، انسان تئی مارگاں۔ انسان چونکہ گیشتر اندر آئیں، توکا آئیں، آئی برز کاں، بالا کاں۔ و ہمے رنگا آئی باہمت جوڑ کاں، آئی پر ہمت جوڑ کاں، آئی نترس جوڑ کاں، آئی دلیر جوڑ کاں۔ بھئی، ترس چیے گیں؟ ترس کہ است، حضرت عمر وشیں گپی من یاد آ گیا، یہ گوش مرگ کمیت من ہر جگہ بلوٹی من وشت کنگا یہ ہمود رہوں۔ چیا اے نترس یا باہمت، باہمت انسان یا کسے، روچگ انسان را کسے نترس کاں، آئی را بولڈ کاں، توکا چی کسے باہمت جوڑ کاں۔ او اے ماہ تہا درستیں سلکاریانی، چہ بنا روتگاں چہ گوڑی، گوجی آس ولگوج کاں۔ ہر ہما سلکاری کہ بیگاں کسے آراں یل داں۔ انسان باطن شودگ بی۔ وقتی کہ انسان باطن کہ شودگ بی، اندر کہ شودگ بی، آ پلگار بی۔ برائی کہ شودگ با، انسان دل کہ شودگ بی۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ ایک حدیثے کہ گو کہ منی موضوع کم کہ کم گسائیں، بلے انسان وقتی کہ گناہی کاں، انسان وقتی کہ گناہی کاں، ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ حدیث کہ آئی دل ٹک کپی۔ ہمیں رنگا دومی گناہ کہ کاں، آئی دل پدا ٹک کپی۔ سیمی گناہ کاں کسے پدا ہمیں رنگا ٹک کپی۔ اللہ رسول فرمائند کہ اے ٹک، اے انسان کسے سک باز براں انچیں برائی کاں کہ آ قتل کاں، بری بری تو گندے کہ ہمیں انسانی کسے بلاہیں چیز کاں کہ تو آئی دل شی کہ ٹک کپتا۔ اور روچگ یک توبہ، توبہ ہمیں ٹکان اور دلیگان اور صاف کاں۔ اور روچگ توکا انسان کسے گوں اللہ تبارک و تعالی گوں ڈائریکٹ یا گوں خدا کرا کسے 24 گھنٹہ لوٹگائیں تو آ روچگ انسان اور دلارا صاف کاں۔ جی شرپداراں، روچگ دگہ چیزے کہ آ پیداک کاں انسان تہا، آ یک مشتی، تپاکی، ہمتیں، سیتیں، یک مشتی مارگ ایں۔ یک مشتی مارگ یعنی تپاک بیگ۔ چون تپاک بیگ؟ یکیں ماہا درستیں اللہ منوگر یکیں وہدا ہورا دبوج کناں۔ ماتیں، چکیں، پتیں، براتیں، گہاریں، آ دگیں زیدیں، بکریں، اے دگہ کسیں یک جاگہ نشتگ، دگہ ٹیما کسیں یک جاگہ بگندے نہ، بلے اے ٹیما کسیں درست کسیں یک جاگہ نشتگاں، او پت، مات، برات، گہار، کستر، مستر، درست کسیں ہورا تپاکی یکی سے پتر سرا کسیں روچگ ترا کسیں نادینی۔ اے وڑا یک مشتی پیداک کن۔ مہر دوستی، تو بچار ہمیں مردمے کسیں تو دگہ ٹیمے آئی را وقت نہ داتا، آئی را کسیں لفٹ نہ داتا، آئی را وتی نزدیکا نیاورتا، بلے اے ٹیم دبوجیں کسیں تئی و آئی درمیان کسیں ہچ وڑیں خلانے، ہر وڑیں چیز کسیں ہستاں۔ یک جوانی کردے تہ پیلو کن۔ ہمیں رنگا فکر بباں، یک لیکہ بباں، آ انسان را یک وڑ کن۔ یعنی درآمدی نگواہی، وقتی کہ تو روچگ ئے تو آئی را فیل کنے کہ منی وتی ایں وا۔ اے ہر وڑیں چیزے بی تو ہمیں فیلنگ کنے کسی منی نزدیکائیں فکر، پرچہ کہ انسان ہم فکر کہ بی، ہم خیال کہ بی، آ کسی نزدیک بی۔ تو دنیا توکا ہم فکری مردم سک باز نزدیک با۔ پمیشکا دومی مردم کہ روچگ تو گوشی اے منی ہم فکری مردم اے، اے تو لوٹے کہ ایشرا ما باز براں وتی دلا نزدیک بکناں۔ تو ہمیں رنگ روچگ کہ آ دگہ چیزے کہ آ پیداک کن، آ تپاکی ایں۔ تپاکی ءِ سچکانی پتر ءِ سرا ترا کسے نادینی۔ روچگ درستیں مردماں یکیں جاہ نادینی، انچو کہ ما پیسرا گوشت، ہزگارے بہ بی یا کہ مگیمے بہ بی، نیزگارے بہ بی، ہما کہ شدا چہ ناہار بہ بی، آ ہم کسے ہمے کروڑ پتی ءِ کرا یکیں ٹیما کسے انسان نشتہ۔ گڑا ماریت کہ نیزگار ہما کہ شدیگیں آئی کرا نے، آئی زندمان چون گوزگا ایں۔ باز براں کسے تو شدیگ بے، ہمے چیزا ترا داں، یار، من و اے ماہ توکا کسے منی ہمساہگ بوتا، اے سجیں سالا زندگی ءَ را کسے روچگ بیتا۔ نرستگی چیزے آئی ءَ نوارتا۔ تو انسان کہ شد کہ ماری، گژن کہ کاں گڑا آئی ءَ را احساس بی، بندگی ءِ احساس بی کسے، کہ من کسے اے وقتا کسے شدیگاں، تو شد ءِ تن ءِ سگگ اے وڑا گرانی وا۔ اے رنگا آئی تہا ہمدردی ءِ، دست چہاری ءِ جذبہ پیداک بی۔ تو ہمے ماہ ءَ مئے کسانی بٹن بند آں۔ بلے رمضان شریف کہ کیت ایں تو دلگوش کتگ کسے، خیرات حسنات گیشتر باں۔ اے واسطہ گیشتر باں کہ انسان ماری فکر کاں کہ اسے بھائی یار شد گژن ساز چیز اے وڑا گرانے باں۔ من اے وڑا، اے مردم اے وڑا شدیگ بیتگاں، اے وڑا بزگ بیتگاں، اے وڑا تنیگ بیتگاں، اے وڑا ناہار بیتگاں۔ ما و من اے احساس جند نہ بیتا۔ تو روچگ انسان را ہمے جذبہ داں کہ اے روچگ وجہ چہ اے چاگرد تئی دیمروی کاں۔ ہمے جذبہ، ہمے مارشت کہ ترا وقت بی، اے ترا ہمے احساس کہ بی، منی غریب شدیگ کیں، تو اے احساس کہ ترا بی، گڑا دست پچی احساس بی۔ کہ گڑا وقتی کہ دست پچی احساس ترا بی، روچگ یکے زکات، اے دوئیں، اے نیمگا کسے یک وڑیا کسے غریب آرا کمک کنگ ءِ تاوان کسے ترا سنچ بی کہ من شدیگ بی، من کہ شدیگ باں، من اے وڑا مارتا، یقیناً منی ہمسایہ کسے آ شدیگی، تو آئی درد ءَ را مارے، کسے تو وتی کسے بٹنا پچ کنے، ہزارے، 500، 2000 کسے، تو گیشتر کسے اے ٹیما مارے، تو ایشرا گیشتر دئے۔ تو روچگ دردواری پیداک کن۔ انسان ءِ تہا دردواری پیداک کن، حسد و کنت کہ استیں، بغض کہ استیں، آ کہ استیں، آ دیر کایاں۔ اے ٹیما کہ استیں دیر کایاں۔ چشی آ چی تئی چاگرد، تئی سماج سوبمندی ءِ راہ درپچ باں، دیمروی پچ بی، روچگ یک وڑیں مارگ پرمان داں۔ جی شرپمنداں، اے کسے روچگ ءِ بابت ءَ کسے مئے لہتے گپ و تران تاں، ما شمئے کرا کتاں۔ تو من امید ایں کہ ما اے گپاں چی بازیں چیز کہ استیں، سیت زیریں و اے پرماناں چی عمل کنیں۔ پرچا کہ یک چیزے کہ تو عملی زندگی توکا نیارے، اشی گوش دارگ کسے درد نہ وا، و گوش دارگا کسے مرچی ہر کس بلدیں۔ داں چیزے ءَ را تو وتی عملی زندگی تہا کسے کارے، تو آئی ءَ را پریکٹیکل لائف توکا کارے، کنے، تو ما خوش قسمت ایں کہ اللہ تبارک و تعالی اے رمضان شریف ءِ روچگ انت، مارا ترا کہ زندگ کتا۔ و یا نصیب بریں دگہ رمضانی منی تئی نصیب بی یا نہ بی، تو جہد کنے، کوشش کنے کہ استیں مئے درہیں اعضاء وتی ہما مردمان ءَ را، وتی ہمسایگان ءَ، وتی سماج ءَ را، وتی سوسائٹی ءَ را، کہ استیں مارا یقیناً مسلمان ہم بلیم جنا مردم کہ استیں ہمیں درقوم کہ استیں بھی رمضان و ہمیشانی ماہ اتکا، بلے اے چما گیشتر کہ استیں ما کہ استیں رمضان ماہ کہ بی باید ما درستیں چیز مئے روچگ بباں۔ مثال برا، مئے کرا ما باز براں چیز، اسپیشلی مارا اے شگان ءَ جناں کہ کسے رمضان شریف کہ استیں شما مسلمان اے کہ شمئے سوسائٹی، شمئے سماج لٹ پولی کنے کہ استیں۔ تو بچار، تو کہ روچگ ئے، روچگ ءَ اڈاپٹ کن، کاربار تہا ئے کہ استیں تو سوگند ورے، بلیم جنے، ہچ مردماں را خرابیں چیزاں را دئے۔ یار پیسرا بگوش کہ استیں ایشی توکا نقصے، انچو کہ مسلمان تاجر بیتگاں بھئی، یار استیں باز براں چارتا کہ مرچی منی کرا چیز بہا بیتا، یار دو مردم را داتا بھئی مرچی منی کرا اے چیز بہا بیتا، تو ریٹ یکیں، تو پر دومی مردم کرا بزیر۔ ما وتی چکانی واسطہ کسے مرچی چیز کمائینتا، بلے دومی دکاندار کسے آئی را ہچ نہ کمائینتا، ما آئی کرا آ مردم را داتگاں۔ باوجود ما سنت ءَ اپلائی کنگا، ما وتی ہما مردم ءَ را کسے روچگیں، روچگ ءِ تہا کسے من نہ گوشاں الا ماشاءاللہ مردم مچیں، بلے چی کہ مارا اے بلیم پرچہ جناں۔ باید ما ثابت بکنیں کہ ما مسلمان چوش نہ ایں۔ ما روچگیں، ما کسے چیز سرا کسے سوگندہ وریں، ہمے چیز کسے پیمازیں یا بٹاٹیں، چماٹیں، ما پیسرا انچکا اے ریٹا داتا۔ روچگ داری وجہ چہ ما دگہ 10، 15 کلدار گیشیں گریں نا۔ یا کہ باوجود اشیا ما دگہ ناشائستہ گپے گوشیں۔ زی ما ادا آلو زیرگا شتاں، گڑا کمکے آلو ءِ منی سنگ بگندے کمو چرپا، گڑا من گوشت کہ آلو ءِ سنگ چرپیں، دگہ یک مردمے سرا، من گوشت کہ روچگ کسے کہ بے بائدیں روچگ دارا را آئی ءَ را ترا وتی حساب برسی و منا را کہ استیں زیادہ چیزے مروت۔ گوشی آلوی زیادہ، من گو آلوی زیادہ، بلے ایشی سنگ چرپ انت، تو چی دلگوش نہ کنگا ئے کہ جلدی اشتاپ تو دیگا ئے۔ تو منی گوشگ ءِ مول مراد چی کہ بلیم نہیں، بہتام نہیں۔ اگن کسی ءَ را منی گپ ءَ را کسی اگن نارضائی، آ رنگ مزید تیوں۔ بلے ما مسلمانی مارا مردم پرچہ بلیم جناں کہ شما کسی ناجائز منافع خوری کسی شما کنگا ئے۔ ہمیں رنگ اگاں ما وتی ڈیوٹی توکا کسی رمضان ما کسی 2 گھنٹہ، 3 گھنٹہ وراں وتی ڈیوٹی ءَ زیادہ ہی گڑا ای کسی گو آ گوں انصاف نہ بی۔ تو روچگ دار بائدیں ہر فیلڈ توکا ہیں، ہر جاگہ ہیں، آ گوں روچگاں گوں، وتا گوں، گوں خدایا گوں انصاف بکن۔ جی شرمنداں، اے وقتا من تران کنگا اتاں رمضان شریف روچگانی متعلقہ گوں شما گپا اتاں۔ نی مئے گپانی تران آسر بیتگاں، تو منا گوں گوادر سٹی نیوز ءِ سنگتانی ہمراہی ءَ موکل بدے۔ داں دیم ءِ پروگرام ءَ اللہ ءِ میار۔